ہلو، السلام علیکم، منی پلی گوشداروکاں۔ انچوش کہ شما سرپد ئے، ما سریگا ہم یک کسانی ویڈیو کلپے بنائینتگ۔ اے ویڈیو کلپانی بنائینگ ءِ یک مستریں مول ءُ مرادے ہمیش انت کہ انچو کہ کریئر کونسلنگ کنائینگاں سنگت، ما کوشش کتگ کہ ہرچ ڈیپارٹمنٹ ءِ سنگتاں گوں بہ ملیں اور آنی ڈیپارٹمنٹ ءِ حوالہ ءَ جست ءُ پرس بکنیں، تاکہ ہما سنگت کہ کریئر کونسلنگ ءَ چہ کنفیوز آں، آنی شریں وڑے ءَ کریئر کونسلنگ بہ بی۔ سریگا ما یک ویڈیو کلپ بنائینتگ، ما الیکٹرانک انجینئرنگ ءِ سنگتے وانگ ءَ، ہمائی گوں ما گپ ءُ تران کتگ۔ مرچی مئے دیوان ءَ نعمان بلوچ ساڑی۔ نعمان بلوچ، ما ترا وتی دیوان ءَ وش اتک کنیں۔ او تو ما وھد ءَ باز باز منت وار۔ نوں ما نعمان بلوچ ءَ جست کنیں، یک برے آئی ءِ کسانیں انٹروڈکشن، انٹروڈکشن ءَ چہ رند آئی ڈیپارٹمنٹ ءِ حوالہ ءَ آئی ءَ جست پرس کنیں۔ نعمان بلوچ، تو ما بگوش کو وتی مئے گوشداروکاں کہ تو کجا چہ تعلق دارے او تو ادا چی وانگ ءَ ئے؟ درستاں چہ پیش السلام علیکم کلیں چاروکاں۔ منی نام نعمان خالد ایں و من چہ تربت کوشکلات ءَ تعلق داراں و ما ادا ہیلتھ اینڈ فزیکل ایجوکیشن ءَ ماسٹر کنگایاں، لاسٹ ایئر منی چلگا ایں۔ اچھا، نعمان خالد انچوش گوشت کہ ہیلتھ اینڈ فزیکل ایجوکیشن ءَ وانگا ایں۔ نوں من نعمان ءَ جست کناں کہ ہیلتھ اینڈ فزیکل ایجوکیشن ءِ جند چی ہی؟ آئی ءِ بارہ ءَ مارا کسانیں سرپدی نعمان بلوچ بدئے گوں۔ ہیلتھ اینڈ فزیکل ایجوکیشن چہ ایشی توکا بازیں سبجیکٹ کیت ایں، جیسے کہ سوشل سائنس سبجیکٹ آں اور سائنس اور میڈیکل فیلڈ ہم سبجیکٹ مان انت، جیسے کہ فزیولوجی ایں، کائنزیولوجی ایں، اناٹمی ایں اور سوشل سائنس ہرچ کہ ہستاں، اردو، انگلش اور میتھ وغیرہ اور درس، مطلب ایشی توکا گیشتریں جو سبجیکٹ ہستاں اسپورٹ ریلیٹڈ ڈیپارٹمنٹ ءِ و گیشتر اسپورٹ ءِ بنت، ایشی توکا اسپورٹ ہم ہستاں، اسپورٹ، ہرچی اسپورٹ ہستاں، سجیں چیز وانگ بنت ایشی توکا۔ اچھا، نعمان بلوچ، تو انچو گپ جا کہ مطلب اے ڈیپارٹمنٹ جند اوورآل مطلب اسپورٹ ریلیٹڈ ڈیپارٹمنٹ ای۔ نوں پدا یک ما جستے کناں کہ اگاں اسپورٹ ریلیٹڈ ڈیپارٹمنٹ ای، گڑا انچو ما نابلدیں مردماں، گڑا ای تو جیسے اناٹومی وغیرہ، فزیولوجی ڈیپارٹمنٹ، ایشانی مطلب سبجیکٹ ءِ نام گے، گڑا ای سوشل سائنس و سائنس سبجیکٹانی وانگ ءِ ادا مطلب چی مطلب ضرورت پیش اتکا کہ ادا چی واسطہ ما ای سبجیکٹ واناں؟ بچا ما وہدے کہ اسپورٹ وانگا، اسپورٹ ءِ توکا ما لیب کنیں، کپیں، پروشیں، ہڈی پوشی یا کہ نا جاگے دردی چیزی بیتیں، پمیشکا ما میڈیکل ءِ سبجیکٹ ءَ اے واسطہ وانگا۔ وہدے کہ ما لیب ءِ توکا مطلب کپیں، پروشیں، ما بزانیں کجام جاگہ درد ءَ، مطلب کجام ہڈیں پروشتا او ایشی ءِ توکا چی فریکشن بوتا۔ و ہمے چیزاں۔ و سوشل سائنس ءِ مطلب ہرچ ڈیپارٹمنٹ ءَ وانینگ بنت، اردو ایں، اردو ءِ واسطہ انگلش، میتھ وغیرہ۔ و باندا روچ اگر جاگے جو بھی چیزے ءَ مطلب اے کاینت ٹیسٹ وغیرہ المی ایں جی۔ اچھا، نعمان بلوچ، انچو کہ گپ جت کہ مطلب سائنس ءِ ہما کہ ڈیپارٹمنٹ ہستاں، مطلب اوورآل مطلب فزیکل باڈی ءَ گوں کنیکٹڈ آں۔ پہ دومی نعمان بلوچ، تو انچو گوشتگ کہ ادا اسپورٹ ءِ مطلب سجہیں اسپورٹ ہستاں۔ انچو تو گوشت کنے کہ ادا شمارا موسٹلی کجام کجام اسپورٹ، مطلب شما انو داں کہ ادا وانگا ئے، بی ایس پروگرام ماسٹر کنگا ئے، شما انو کجام کجام اسپورٹ کنگا ئے وتی ڈیپارٹمنٹ توکا؟ چونہا مئے فیلڈ توکا سجیں اسپورٹس مان آں، او موسٹلی ما کنگا یاں ہاکی ایں، ٹیبل ٹینس ایں اور بیڈمنٹن ایں، ہمے چیزاں، کرکٹ ایں، فٹبال ایں۔ ویسے سجیں نہ کناں، او جیسے کہ سوئمنگ، سوئمنگ ءِ مئے کرا فیسلٹیز نیستاں، پول سسٹم وغیرہ، وانگا ما وانگا نے، بلے سسٹم نیستاں، لیب نہ بوگاں۔ باقی مطلب سجیں چیزانی لیب بنت، ہرچی کہ فیسلٹیز ہستاں، ایشانی لیب بنت، ما کناں نے۔ انچوش کہ سنگت شما اشکت کہ نعمان بلوچ ءَ وتی ڈیپارٹمنٹ ءِ کسانیں یک چمشانکے دا۔ او نوں نعمان بلوچ ءَ ما جست کناں کہ اگاں یک سنگتے ادا کراچی یونیورسٹی، انچو کہ نعمان بلوچ ءَ گوں ما وانگا، اگاں کراچی یونیورسٹی اگاں سنگتے آیگ بلوٹی، ایشی ءِ سیمسٹر فیس وغیرہ چی حساب انت؟ تو ما اے چیز ءِ بارہ گوشت کنے؟ سیمسٹر فیس چو یونی ءِ مطلب رولز ءِ حساب ءَ ہر سال بڑھانا، او وہدے کہ ما آ ٹائم ءَ اتکگاں 2017 ءَ، منی خیال ءَ 17 ءَ ما اتکگ اتاں، گڑا آ ٹائم ءَ مئے فیس ءَ 13,000 سیمسٹر منی خیال ءَ، او پدا انو تک رست 16,000 ءَ۔ نوں سیمسٹر فیس و بڑھان بنتیں۔ نوں انچوش کہ شما سرپد ئے کہ ساریگا فیس کمو کمتر بوتگ، انوں 16,000۔ اگاں سنگتی مطلب ادا ایڈمیشن زورگ لوٹی، بلاہیں جوانیں چیزے۔ او نوں دومی ما اے ہم جست کنگ لوٹاں کہ اے ڈیپارٹمنٹ اگہ یکے وانی، گڑا ایشی ءِ اسکوپ چی بوت کنت فیوچر ءَ؟ اگہ یک سنگتی بوانی، گڑا اے چی مطلب فیوچر ءَ بوت کن، آئی ءِ مطلب پروفیشنلٹی چی بوت کن؟ اچھا، مرچی باندا اسکوپ ہر چیز ءَ را ہستیں، ہر کس کہ وانی قابل بیتیں، لازم آ جاگہ نہ جاگہ سر بیتیں۔ او ایشی اسکوپ ہم باز ایں مئے علاقہ ءَ، جیسا کہ بلوچستان ءَ اے ڈپارٹمنٹ ءِ جند نیست ایں ہم۔ او اے ڈپارٹمنٹ ءَ ما وانگا ہاں، اے ڈپارٹمنٹ ءَ چند بلوچاں، تقریباً چار یا پنچ بلوچے بنتیں۔ اور ایشی اسکوپ باز ایں، جیسے کہ PET ایں، فزیکل ایجوکیشن ٹیچر ایں اور ڈائریکٹر ایں اور مرچی باندا تربت یونیا ہم جمنازیم وغیرہ بنگا ایں، ایشی واسطہ ہم لازم ڈگری لوٹیت۔ انچوش کہ نعمان بلوچ ءَ ای او کل وتی مطلب ڈپارٹمنٹ ءِ یک کسانیں چمشانکے شمئے دیما ایر کو، او نعمان بلوچ کراچی یونیورسٹی ءِ یک نودربرے۔ ما نعمان بلوچ ءِ لک لک منت وار کہ اتک ما وہدے دا۔ نوں ما ہمشیں یک کسانیں یک مطلب یک تو بگو کسانیں یک چمشانکے داتگ نعمان بلوچ ءِ ڈپارٹمنٹ ءِ حوالہ۔ انشاءاللہ ما دیما ہم کوشش کناں کہ کل ہرچی کہ ڈپارٹمنٹ ہستاں، آنی سنگتانی گوں بہ ملاں اور آں جست بکناں و آنی اسکوپانی بارہ، آنی چیزانی بارہ۔ نوں ما ہرچی کہ جست کناں، چیز کناں، گڑا شمئے دیما ما وتی چیزاں ویڈیو ءَ شائع کناں۔ شمئے لک لک منت وار، سلامت باتے۔